اوسته یئری، بالام، آی قیزیلجام اوسته یئری. آیاقلارین اینجیسه، بالام، چیخ سینه‌مین اوسته یئری. گئتدیم گؤردوم یار اوتاقدا، قوشا-قوشا خال یاناقدا. بوسه یئری وار دوداقدا، آل یاناقدا، گول یاناقدا، یار اؤلورم من. ساغ اول، امروز عصر 24مه. 24 اردیبهشت ماه است. از صبح 50 بار هوا عوض شده. آره، آره. به به، به به، چه هوای ملسی. جای همگی خالی. تهرونیا، بیاین. بیاین این ورا. جای همه خالی. جای همگی خالی، خیلی خالیه. بله. خداحافظ آقا فیروز، ساغ اول. گؤر نه قشنگ یاتیب او زادین اوستونه. مهدی. باخان دئیر او قار دئییر. اورا دئییر قار یاتیبدیر. ممد، ممدین آیاق اوسته بونلار دا قشنگ گؤتور. ممد، هانگی ممد؟ گؤتوردوم. ممد، ممد حسن، ممد. ممد حسن جیگر منه، ممد حسن. به خدا رفتم نگاه کردم، انبارت خراب نشده. فقط روش یه کمی آب وایستاده. ببین اونجا آقا اشرف هم منتظره، مواظب انبار توئه. سنین ماشاءالله دوربینین قشنگدیر بابا. بئله شفاف گؤتورور. به، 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 هوا قارالیر. هوا دولدو، باخ. قدیم دئییردیلر، هاوانین دالی قارالیر. باخ، بو یاغیش، بو یاغیش، باخ. بو یاغیش گلسه، هه، قشنگ سئل گله‌جک. یعنی، هله گؤی گورونور، باخ. هه، هه. گؤی گورونور. بو دا موغان طرفی. بو دا موغان طرفی. دا نه دئییرسن؟ به، به، به. بو دا موغان طرفی. به، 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 به. آی، کهلی گؤتور، یئره آپارمایا، قارداش. گؤر، کهلی یودا ییخمیشیق دا. یوخ، باخ، باخ، باخ. یئره آپارمایا. هه. دستیمه. آرواد آقا! ائوه گل! یاغیش گلیر، بیر یاندان یاغیش دولوب دا بیر طرفدن. ها. 100% یاغیشی وار.